ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى بارلىق قېرىنداشلىرىم، دۇنيانىڭ ھەر يېرىدىكى قوشنىلىرىم، فېيسبۇكتا بىز قوشنا، دوست، يەنى، گەرچە ئارىمىزدا بەزى قاتتىق يۈرەك گەپلەر بولسىمۇ، يەنى مەن يەنىلا باغرىمنى ئاچىمەن ھەممەيلەنگە. بىز يەنىلا دوست، شۇ دوستلۇقنىڭكى ھەققىنى ئۆتىمىسەك بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈنمۇ شۇ قۇرئاننى مەركەز قىلغان ھالدا، ھاياتىمىزنىڭ مەركىزىدە، تۇرمۇشىمىزنىڭ مەركىزىدە قۇرئان بولسۇن دېگەن بىر ئۈمىد بىلەن، شۇ قۇرئاننى چۈشىنىش ئۈچۈن يېزىلغان كىتاب، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتابنى ئۆگىنىپ ئۆتىمىز. بۇ كىتابنىڭكى تۈركچىسىنى مۇستافا ئىسلام ئوغلى يېزىغلىق، ئۇيغۇرچىسىنى قەدىرلىك دوستۇم، قېرىندىشىم باتۇر قاراخانلى، يەنى فېيسبۇكتا ئەندەر قاراخانلى دەپ ئاشۇنداق ئېلىغلىق، فېيسبۇكتىكى ئىسمى شۇنىڭ ئۈچۈن ماڭىدۇ. شۇ قېرىندىشىمىز تەرجىمە قىلغىلىق. بۇنى ھازىر ئەمدى سۇنۇش، بىرگە فېيسبۇكتا بىرگە ئۆگىنىش ماڭا نېسىپ بوپتۇ، ئىنشائاللا. بىر نەرسىنى سۇنۇشنىڭ ئۆزىمۇ ناھايىتى بىر تېخنىكا، بىلىم، ئىشتىياق، ئاندىن باشقا، مۇۋەپپەقىيەت، ھېلىقى لاياقەت تەلەپ قىلىدىغان بىر نەرسە. مەن ئۆتكەن يىلى مۇشۇ ۋاقىتلارغۇ دەيمەن، ياپونىيەگە تۇنجى قېتىملىق بارغان ۋاقتىمدا، ھالال ئېكسپو جاپان دېگەن ھالال مەھسۇلاتلار كۆرگەزمىسىگە بارغان ۋاقتىمدا بىر سېمىنارغا قاتناشقانتىم، بىر لېكسىيەگە. شۇ يەردە بىر پاكىستانلىق قېرىندىشىمىز ناھايىتى ياخشى بىر سۇنۇم ھازىرلىدى، دوكلات بەردى. بۇ دوكلاتىدا قارىسام، كانجىلار، خەنزۇچە خەتلەرمۇ شۇنداق چىرايلىق يېزىقلىق. ھەتتا شۇ يەردە شۇنداق دېدىكى، يەنى ياپونلارغا قاراپ تۇرۇپچۇ، سىلەر ياپونلار، دېدى، دۇنيادىكى ئەڭ ياخشى نەرسىنى ياسايسىلەر، دېدى. ئەمما سىلەر بۇنى قانداق سۇنۇشنى باشقىلارغىچۇ، باشقىلارغا قانداق ھېلىقى تەڭلەشنى، يەنى ماركېتىنگدا دېمەكچىدە ئەمدى، قانداق تەقدىم قىلىشنى، باشقىلارغا قانداق كۆرسىتىشنى بىلمەيسىلەر. بۇ تەرىپىڭلار ئاجىز، دېدى. دېمىسىمۇ، سونى شىركىتىدە بەك ئۇزۇن يىللىق بىر شىركەت. كېيىن ئالما شىركىتى سونى شىركىتىنىڭ ئەمدى ۋەيران بولۇشىغا دېمەيلى، چوڭ بىر نەچچە يۈز يىللىق شىركەت، ئالما تېخى بىر 10 يىلغا بارمىغان بىر شىركەت، 10 يىلدىن ئاشقان بولۇشى مۇمكىن. يېقىندا تېخى 10 يىللىقىنى تەبرىكلەيمىز دەۋاتىدۇ، يا تەبرىكلىگەن بولۇشى مۇمكىن. ھازىر مۇشۇ دەرستىمۇ مۇشۇ نېمىدە، مىنى ئايپەدتە قىلىۋاتىمىز. ئاۋازىمىز ياخشى كېلىۋاتىدۇ ھەر ھالدا. شۇنداق بىر چوڭ بىر شىركەتنى ئەمدى لىڭشىتىپ قويدى-دە. ئويلاپ بېقىڭلار، ھازىر ئەمدى ياپونلارمۇ شۇ ئايفوننى ئىشلىتىدىغانلار خېلى كۆپەيگەنلىك ياپونىيەدىمۇچۇ. شۇنىڭغا ئوخشاش ئەمدى بىر نەرسىنى سۇنۇش بەك تېخنىكا تەلەپ قىلىدىغان نەرسە. شۇڭا مەن بەلكىم توغرا، ياخشى سۇنالماي قالغان بولۇشۇم مۇمكىن. بەزى مەزمۇنى ياخشى، ئەمما ئۇنىڭكى يەتكۈزگۈچى ياكى بولمىسا ئۇنى سۇنغۇچى ياخشى سۇنالمايدىغان بىر ئىشلار بار. شۇڭا ئەمدى بۇ جەھەتتە مەندە بىر كەمچىلىكلەر كۆرۈلگەن بولسا، سىلەرنىڭكى سەمىمىي ياردەم قىلىشىڭلارنى ئۆتۈنىمەن. بۇ توغرۇلۇق گۈلچېھرە خانىم مۇئەللىم ياخشى سۆزلەرنى قىلغان، شۇ بويىچە قىلىپ كېلىۋاتىمەن، ئىنشائاللا. بۇنىڭدىن كېيىن يەنە تىرىشىمەن. بۇ ئىشقا مېنىڭ بەك ئىشتىياقىم بار. ئۆزۈڭلارمۇ بەلكىم ئىلمىنىڭ زاكىتىنى بەرگەنلەر دېگەن بىر نېمىنى ئىشلىگەنتىم، مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ يىغىنى بولغان ۋاقىتلاردىن پايدىلىنىپ، ياكى بولمىسا مۇشۇ يەرگە كەلگەن ئۇستازلارنىڭ ۋاقتىدىن پايدىلىنىپ چىڭ تۇتۇپ شۇنىڭ ئۈچۈن شۇنداق قىلىۋاتقان. ئەمما كېيىن بۇ ئىشنى قىلالماي قالدۇق. بەزى ئىقتىسادىي مەسىلە، بەزى باشقا مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىپ قالدى. ئىنشائاللا، ئۆزىمىزنىڭكى ئىستۇدىيىسى قۇرۇلىدىغان، ئۆزىمىزنىڭ ئىشىنى ئۆزىمىزنىڭ خالىغىنى بويىچە، ئۆزى شۇ كەسىپنىڭكى نېمىسىگە تولغان لايىق ھالەتتە سۇنغىلى بولىدىغان بىر ئىقتىدارنى بىزگە ئاللا بېرە، نېسىپ قىلا. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ياخشى بولۇپ كېتەر بۇ ئىشلار. شۇڭا ھازىرچە ئەمدى ئات تاپقۇچە ئېشەك مىن دەپتىكەن، بىز مۇشۇنى مىنىپ تۇرىلى. ئاۋاز ياخشى كېلىۋاتىدۇ. ئاددىيسى مۇشۇ دەرسلەرنىمۇ ئەڭ ئاز 200-300 قېتىم ئاڭلىغانلار باركەن. پايلاشقانلار بار، ياخشى كۆرۈپچۇ، مەزمۇن ياخشىكەن دەپ. شۇڭا ئەمدى ئەگەر سۇنۇشتا خاتالىق كۆرۈنگەن بولسا، مېنى كەچۈرۈڭلار. تېخىمۇ ياخشى سۇنۇشقا تىرىشىمەن. ئاخشامقى ئەمدى دەرسنىمۇ ئاخشام ئەمدى ھەر دۈشەنبە كۈنىنىڭ ئاخشىمى قىلىۋاتقان قۇرئان ھالقىسى دەرسىمىز بارتتى. شۇ يەردە بىز بىر تۈرك بىر خوجا باردى، ئۇستاز. شىركىتىمىز بىلەن بىر يەردە، شۇ ئۇستازنىڭكى دەرسىنىمۇ شۇ جانلىق يايىن قىلغان، نەق مەيداندىن. شۇنىمۇ كۆپ ئادەم كۆردى-دە. شۇ دەرس قىلىپ تۈگىگۈچە بولغان ئارىلىقتا يۈز نەچچە ئادەم كۆرەپتۇ. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن. دېمەك، ئاشۇ بىزنىڭكى دەرسىمىزمۇ ئاشۇ ئەسلى شۇنداق قۇرئان ھالقىسى ئاشۇنداق بولىدۇ ئەمدى. شۇ بىر شەكلى. بىزنىڭ ئەتراپىمىزدا ھازىر ئانداق ئادەم بولمىسىمۇ، ئەمما شۇ كەمنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئۈچ كىشى باركەن، بىزنى ئىزدەۋاتقان، كۆرۈۋاتقان. ئىنشاللا سىلەر بىلەن بىرگە بۇ ھالقىنى داۋاملاشتۇرساق، ماڭا ئىزىن بەرسەڭلار، مەن باشلاپ كېتەي. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەمدى بىزنىڭكى بۇ 127-بەتكە كەپتىمىز. بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتابتا سۈرىلەرنىڭكى نازىل بولۇش، يەنى چۈشۈش تەرتىپى بويىچە، بۇ ئەبەسە 27-سۈرە ئىكەنتۇق تۈنۈگۈن، ئۇنى قىلدۇق. بۈگۈن 28-سۈرە شەمس دېگەن ئايەتكەن، سۈرە ئىكەن. يەنى شەمس بۇ قۇياش دېگەن گەپ. قۇياشمۇ ئاللاھنىڭ ئايەتلىرىدىن بىرسى ئىكەنلىكىنى، بۇ سۈرىدە نېمە دېمەكچى ئىكەنلىكىنى ھازىر كۆرۈپ ئۆتىمىز. سۈرە بىرىنچى ئايەتتە تىلغا ئېلىنغان قۇياش مەنىسىدىكى شەمس كەلىمىسى بىلەن ئاتالغان. قۇياش ۋە ئۇنىڭ نۇرى بىلەن قەسەمكى، قۇياشقا ئەگەشكەن ئاي بىلەن قەسەمكى. رەھمان سۈرىسىدە قۇياشنىڭ سەجدە قىلغانلىقى تىلغا ئېلىنىدۇ. بۇنىڭ مەقسىتى قۇياشنىڭ يارىتىلىش مەقسىتىگە ماس ھالدا ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى ئىپادىلەش بولۇپ، بىرىنچى ئايەتتە قۇياشنىڭ شاھىتلىقى تىلغا ئېلىنماقتا. ئەلۋەتتە، قۇياش ئالدى بىلەن نازىل بولۇش مۇھىتىدا ئۆزىنى ئىلاھلىق سۈپىتى بىلەن سۈپەتلىگەنلەرنىڭ زىيىنىغا گۇۋاھلىق بېرىدۇ. ئاندىن ھەر كۈنى تۇغۇلغاندىن كۈن پاتقۇچە بولغان ئارىلىقتىكى ھەر نەرسىگە گۇۋاھچى بولىدۇ. قۇياش ۋە ئاينىڭ شاھىت بولۇشى كېچە ۋە كۈندۈزنىڭ شاھىت بولۇشى دېگەنلىكتۇر. كېچە ۋە كۈندۈزنىڭ شاھىت بولۇشى ئۇلارنىڭ ئىنسانلارنىڭ ھەر قىلمىشىغا شاھىت بولىدۇ دېگەنلىكتۇر. يىغىنچاقلىغاندا، ھېچكىم ئاللاھتىن بىر نەرسىنى يوشۇرۇپ قالالمايدۇ، يوشۇرالمايدۇ. مەزكۇر سۈرە بۇخارىيدا بىرىنچى ئايىتى بىلەن ئاتالغان. قۇرئاندا يەر يۈزىدىكى ھاياتلىقنىڭ ئەڭ مۇھىم ئامىلى بولغان قۇياشنىڭ ئىسمى بىلەن ئاتالغان بىر سۈرىنىڭ بولۇشى كىشىنىڭ دىققىتىنى تارتىدۇ. قۇياش كۆيدۈرگۈچى ھارارىتى ۋە زەھەرلىك نۇرلىرى بىلەن جالال سۈپەتلىرىنىڭ ھاياتلىقنىڭ مەنبەسى بولۇشى بىلەن جامال سۈپىتىنىڭ ئورتاق تەجەللىسى بولۇپ، نۇر ۋە نار، ئوتمۇ ئۆزىنى ئۇنىڭدا بىرلىكتە نامايان قىلىدۇ. سۈرە مەككىدە نازىل بولغان. سۈرىنىڭ رىتىم ۋە مەزمۇن پۈتۈنلۈكىگە قارىغاندا، بىر قېتىمدىلا نازىل بولغان سۈرە بولۇشى مۇمكىن. سەمۇد قەۋمىنىڭ ھالاكىتىگە مۇناسىۋەتلىك مەزمۇنلار بېرىلگەن ئاخىرقى بۆلىكى ئۆز ۋاقتىدىكى مەككىلىك ئىنكارچىلارنىڭ مۇسۇلمانلارغا قاراتقان ئەزىيىتى ۋە زۇلمىنىڭ باشلانغان مەزگىلىنى ئىما قىلماقتا. بۇ مەزكۇر سۈرىنىڭ رىسالەتنىڭ 3- ۋە 6-يىللىرى ئارىسىدىكى دارۇل ئەرقەم يىللىرىدا نازىل بولغانلىقىنى كۆرسەتمەكتە. بۇنىڭغا ئاساسلانغاندا، مەزكۇر سۈرە دەۋەتنىڭ 4-يىلىدا نازىل بولغان بولۇشىمۇ مۇمكىن. مەزكۇر سۈرە دەسلەپكى مەزگىللەردىكى نۇزۇل تەرتىپلىرىدە بۇرۇج سۈرىسىنىڭ ئالدىغا تىزىلغان. سۈرىدە فەجر ۋە بەلەد سۈرىلىرىدە بايان قىلىنغاندەك، ھەزرىتى ئىنسان، ئۇنىڭ ئەبەدىي سائادىتى ۋە پالاكىتى بايان قىلىنغان. سۈرىنىڭ قۇياش ۋە نۇرىنى قۇياشتىن ئالىدىغان ئاي شاھىت قىلىنغان ھالدا باشلىنىشى، يەنى بىرىنچى، ئىككىنچى ئايەتتە بىر مەنىدە ئاللاھ ۋە ۋەھىينى سىمۋول قىلماقتا. يەنى بىر مەنىدە ئاللاھ ۋە ۋەھىينى سىمۋول قىلماقتا. قۇياش ماددىي ھايات ئۈچۈن نۇر ۋە ھاياتلىق مەنبەسى بولغاندەك، ئاللاھ ۋە ۋەھىيمۇ مەنىۋى ھايات ئۈچۈن نۇر ۋە ھايات مەنبەسىدۇر. يەنى قۇياش ھاياتلىق ئۈچۈن، ئىنسانلار ئۈچۈن قانداق مۇھىم بولسا دەيدۇ. يەنى بۇ ئاللاھنىڭكى ۋەھىيسىمۇ ئاشۇنداق مۇھىم دېمەكچى ئىكەن. يەنى ئاللاھ ۋە ۋەھىيمۇ مەنىۋى ھايات ئۈچۈن نۇر ۋە ھايات مەنبەسىدۇر. كېچىسى ۋە كۈندۈزى بىلەن يەر يۈزى قۇياش ۋە ئايغا شاھىت بولغاندەك، ئىنسان فىترىتىدىكى فۇجۇر ۋە تەقۋاسى بىلەن ئاللاھقا ۋە ۋەھىيگە شاھىتتۇر. بۇ ئايەتلەر بۆلىكىنىڭ ئاخىرقى ئايىتى مۇنداق ئاخىرلاشقان. بىسمىللاھىررەھمانىررەھىم. قەد ئەفلەھە مەن زەككاھا ۋە قەد خابە مەن دەسساھا. سەدەقەللاھۇل ئەزىم. كىمكى ئۆز نەپسىنى پاكلاپ، گۇناھلاردىن يىراقلاشسا، ئۇ چوقۇم ئەبەدىي سائادەتكە ئېرىشىدۇ. كىمكى ئۆز نەپسىنى ئىختىيارىغا قويۇپ بەرسە، ئىچىدىكى ياخشىلىق ئۇرۇقىنى بىخلاندۇرماي چىرىتسە، تىرناق ئىچىدە، ئۇ چوقۇم زىيان تارتقۇچىلاردىن بولىدۇ. يەنى كىمكى ئۆز نەپسىنى پاكلاپ، گۇناھلاردىن يىراقلاشسا، ئۇ چوقۇم ئەبەدىي سائادەتكە ئېرىشىدۇ. كىمكى ئۆز نەپسىنى ئىختىيارىغا قويۇپ بەرسە، ئۇ چوقۇم زىيان تارتقۇچىلاردىن بولىدۇ. بۇ بۆلەكتە قۇياش، قۇياش نۇرى، ئاي، كۈندۈز، كېچە، ئاسمان، زېمىن ۋە ئىنساندىن ئىبارەت سەككىز نەرسىگە قەسەم قىلىنغان. قايسى نەرسىكەن؟ قۇياش، قۇياش نۇرى، كۈندۈز، كېچە، ئاسمان، زېمىن ۋە ئىنساندىن ئىبارەت سەككىز نەرسىگە قەسەم قىلىنغان. بۇ سەككىز نەرسىنىڭ ئورتاق ئالاھىدىلىكى شۇكى، گەرچە بۇ نەرسىلەرنىڭ ھەممىسى يارىتىلغان نەرسىلەر بولغان بولسىمۇ، ئەمما ئىنسانىيەت تارىخىدا ئوخشاش بولمىغان ماكان ۋە زامانلاردا بۇلارغا ئىلاھلىق سۈپىتى بېرىلىپ چوقۇنغان. بۇ ئارقىلىق بۇلاردىن ئالدىنقى ئالتىسى ئىنساننىڭ ئەمرىگە، خىزمىتىگە بېرىلگەنلىكى ئەسلىتىلىدۇ. خىزمىتىگە بېرىلگەن نەرسىلەرگە ئاللاھتىن مۇستەقىل ھالدا بىر ئىلاھلىق سۈپىتى بېرىش خۇددى چاكىرىنىڭ خىزمەتكارى بولغان ئەقىلسىز خوجايىن بولغاندەك بىر ئىش خالاس. يەنى ئۆزۈڭلار بىلىسىلەر، زوراستر دىنى دەيدۇ، ئاتەشپەرەسلىك، ئىراندا پەيدا بولغان. ئۇندىن باشقىما يەنە قۇياشقا چوقۇنىدىغان، يەنە باشقا ئاسمانغا، زېمىنغا، تۇپراققا ۋە ياكى ئىنسانغا چوقۇنىدىغان دىنلار بار ئەمدىچۇ. شۇڭا ئەمدى ئاللاھتىن باشقىلارغا ئىلاھلىق سۈپىتىنى بار دەپ قاراپ، ئۇنىڭغا چوقۇنۇشنىڭ ئۆزى بۇ ئاللاھقا شېرىك كەلتۈرگەنلىك ئىكەنلىكى، خاتا ئىكەنلىكىنى دەپتۇ بۇ يەردە. ھەممىدىن مۇھىمىسى ئەمدى مەسىلە ئاللاھقا ئىبادەت قىلىش ئەمەس، شېرىك قوشماي ئىبادەت قىلىش دېگەن نەرسە بەك مۇھىم. شۇڭا ھەر ۋاقىت بىز ئۆزىمىزنىڭكى ئېتىقادىنىڭكى، ئىمانىنىڭ قايسى تەرەپكە كېتىپ بارغانلىقى، ئىبادەتلىرىمىزنىڭكى، بۇلارغا دىققەت قىلمىساق، شېرىك ھەر زامان بىزنىڭ ياقىمىزدىن قويۇپ بەرمەيدۇ. ھەر زامان توغرا يول ئۈستىدىكى ئىنسانغا، ئىنساننى پۇتلىماقچى بولىدۇ ئەمدى. شۇڭا ئەمدى بىز شېرىكتىن يىراق تۇرۇشىمىز ئۈچۈن ئالدى بىلەن ئاللا، قانداق بىر ئاللا، كاللىمىزدىكى ئاللا تەسەۋۋۇرى، ئاللا چۈشەنچىسىنى ياخشىلىشىمىز لازىم. ئۇنىمۇ قانداق قىلغاندا قىلغىلى بولىدۇ دېسە، شۇ قۇرئاننى ئۆگەنگەن چاغدا، ئاللا مېنى، مەن مانداق ئاللا دەپچۇ، ئۆزىنى بىزگە قانداق كۆرسەتكەن بولسا قۇرئاندا، شۇ بويىچە ئۇنىڭدىن كېيىن ئۇ مەقسەتكە ئېرىشەلەيمىز. سۈرىنىڭ ئاخىرقى بۆلىكىدە زىيان تارتقۇچىلار كىملەرگە ئوخشايدۇ دېگەن سوئالغا سەمۇد قەۋمى دۇچار بولغان ئاقىۋەت مىسال قىلىنىش ئارقىلىق روشەن ھالدا جاۋاب بېرىلگەن ۋە خىتاب قىلىنغۇچىلار ئاگاھلاندۇرۇلغان. دەسلەپكى مەزگىلدە نازىل بولغان فەجر سۈرىسى تىلغا ئېلىپ ئۆتۈلگەن سەمۇد قەۋمىنىڭ ئاقىۋىتى بۇ سۈرىدە بىر قەدەر تەپسىلىي بايان قىلىنغان. ئۇلار ۋەھىيدىن ئىلاھىي نۇر ئېلىپ كەلگەن بىر ئاللاھ رەسۇلىنى يالغانغا چىقىرىپ ئىنكار قىلغانىدى. نەتىجىدە ئۇلار ئۆزلىرىنى زۇلمەتكە مەھكۇم قىلىپ، ئەبەدىي زىيان تارتقۇچىلاردىن بولغانىدى. 11-ئايەتتىن 15-ئايەتكىچە شۇ مەزمۇن سۆزلىنىدۇ دەپتۇ. يەنى ئاللاھنىڭ رەسۇلى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە مەندىن بىر ئايەت بولسىمۇ يەتكۈزۈڭلار. يەتكۈزدۈممۇ، يەتكۈزدۈممۇ، يەتكۈزدۈممۇ دەپ ئۆز ۋاقتىدا ۋىدا ھەججىدە ئون نەچچە مىڭ ساھابە بار يەردە، ۋاي يەتكۈزدۈڭ پەيغەمبىرىم، يەتكۈزدۈڭ رەسۇلىمىز دەپ جاۋاب بەرگەن. ھەتتا مەندىن بىر ئايەت بولسىمۇ يەتكۈزۈڭلار دەپ دېگەندىن كېيىن، ئاشۇ يەردە ھەتتا بەزى ساھابىلەر ئۆيگىمۇ كىرمەي، ئاشۇ بىر ئايەت بولسىمۇ يەتكۈزىمەن ئۆگەنگىنىمنى، بۇ بىر ئەمر، بۇيرۇق دەپ پۈتكۈل دۇنيانىڭ ھەممە يېرىگە تاراپ كېتىپتىكەن. شۇڭا قاراپ باقساڭلار، مەسىلەن، ئاشۇ چاغدىكى ساننى 15 مىڭ، ئون نەچچە مىڭ دېگەنلەر بارمۇ ۋىدا خۇتبىدە ئاڭلىغانلارنىڭكى سانىنى؟ ئەمما مەككىدە، شۇ مەدىنىدە، شۇ ۋاقىتتا مەدىنىدىكى مەسچىتنى كۆرسەڭلار، پەيغەمبەر مەسچىتىنى، ئەتراپىدىكى مازارلىقلارنى كۆرسەڭلار، تۈزۈك بىر ئىنساننىڭكى نېمىسى يوق. ئاشۇلار ھەممىسى دۇنيانىڭ ھەر يېرىگە ئۆزى بىلگەن، ئۆزى ئۆگەنگەن شۇ بىر تال ئايەت بولسىمۇ، مۇشۇنى يەتكۈزەي دەپ ماڭغان. بۇلار ھاياتىدا ئۇ شۇ ئايەتلەرنى ياشىغان، ئەمدى شۇ تۇرمۇشىدا ئۇنى تەتبىقلىغان. شۇڭلاشقا ئۇلار بىز ھازىر ئېغىزاكى بىلەن، ۋاي پەيغەمبەر ئانداق قىپتىكەن، مانداق قىپتىكەن دەپ، ھېلىقى پەيغەمبەرنىڭ قىلغانلىرىنى ئېغىزاكى بىلەن يەتكۈزۈش بىلەنلا بولۇپ كېتىپ، ياكى بولمىسا مەيلى قۇرئان يەتكۈزسەكمۇ ئوخشاش. ئەمما ئۇنىڭغا ئەمەل قىلىش جەھەتتە بىز كەينىدە ئارقىدا قېلىغلىق ياكى بولمىسا خۇددى موللامنىڭ دېگىنىنى قىل، قىلغىنىنى قىلما دېگەندەك بەزى ئىشلار، خاتالىقلارنى، بەزىلەر ئىشلارنى قىلىپ سالغان بولۇشىمىز مۇمكىن. ئەمما بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدىمۇ سۆز بىرىنچى ئورۇندا ئەمەس، ھەتتا ھەرىكەت، چۈنكى بىز سىزگە ئۆرنەك قىلىپ ئەۋەتتۇق دەيدۇ ئەمەسمۇ؟ شۇ قۇرئاننى بىرگە ئۆگىنىپ، ئۇنى ئىجرا قىلغان، سۈننىتى ئارقىلىق كۆرسەتكەن. كان خۇلقۇھۇ قۇرئان، ئۇنىڭكى ئەخلاقى، خۇلقى قۇرئان ئىدى دەيدىغان ئاشۇنداق بىر ھاياتنى ياشاپ ئۆتكەن، كۆرسىتىپ ئۆتكەن. شۇڭا بىز بۇنى چۈشەنمىسەك، ھاياتىمىزغا تەتبىق قىلالمايمىز. شۇڭا بۇنىڭكى ئۇيغۇرچە مەناسىنى ئوقۇپ، ئىنگلىزچىنى ئوقۇساڭلارمۇ بولىدۇ. قايسى تىلنى ياخشى چۈشەنسەك، شۇ تىلدىكى، بەلكىم باشقا تىللارنى بىرلەشتۈرۈپ ياكى بولمىسا تەرجىمىنىڭ بىر خىللا تەرجىمىنى كۆرمەي، باشقا تەرجىمىنىمۇ شۇنداق پاراللېل ھالدا كۆرۈپ ماڭساق، ئىنشائاللا، بىزنىڭ تەپەككۇرىمىز، بىزنىڭكى قۇرئانغا بولغان چۈشەنچىمىز تېخىمۇ ئېشىپ بارىدۇ. بىز قۇرئاننى قانچە چۈشەنگەنسېرىمىز، ئۇنىڭدىن كېيىن ئەمەل قىلىشقا، ئاللانى قانچە چۈشەنگەنسېرىمىز، ئۇنىڭغا تېخىمۇ ئامراق بولۇشقا، ئۇنىڭمۇ بىزگە تېخىمۇ ئامراق بولۇشىغا ۋەسىلە بولىمىز. ئۆزىمىز شۇڭا بۇ جەھەتتە تىرىشىپ تىرماشمىساق، بىز ئاللانىڭكى تېخىمۇ بىزنى ياخشى كۆرۈشىگە، ياخشى كۆرۈپ بىزگە ھىدايەت بەردى. ھىدايەت بېرىپلام بىزنى تاشلاپ قويمىدى. بىزگە قۇرئان كەرىمنى ئېۋەتتى. قۇرئان كەرىمنىلا ئېۋەتىپلا قالماستىن، ئۇنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئارقىلىق، رەسۇلىمىز ئارقىلىق بىزگە يەتكۈزدى ۋە ھاياتىدا ئۇنى ئاشۇنداق ئىجرا قىلىپ، بىز تەربىيەلىنىشى ۋە ساھابىلەرنىڭ تەربىيەلىنىشىنى، بىزگە قەدەر يېتىپ كېلىنىشىنى، ھەتتا قىيامەتكىچە مەن بۇ دىننىڭ ئىگىسى، قۇرئاننى مەن ئۆزۈم قوغدايمەن دەپ، ھەقىقەتەن قوغداپ بىزگە كۆرسىتىپ قويدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئەمدى بىز بۇنى مەنمۇ قوغدايمەن دەپ قۇرئاننى قۇچاقلاپ يېتىۋېلىشنىڭ ئورنى يوق. شۇڭا بۇنى ئەقلىمىزدە ئوقۇغاندىن كېيىن بۇنى ئۇيغۇرچە تەرجىمىسىنى ئەقلىمىز ھەرىكەتكە كېلىدۇ. ئەقلىمىز ھەرىكەتكە كەلگەندىن كېيىن بۇ ئاستا-ئاستا يۈرىكىمىزگە، شۇنداقمۇ يا، قەلبىمىزگە ئۆزىنىڭكى نەقىشىنى ئويۇشقا باشلايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ بىزنىڭ بۇ قەلبتىكى بىر نەرسە، ئۇنىڭكى ھەرىكىتىمىزدە، چۈشەنچىلىرىمىزنى، بىزنىڭ پىكىرلىرىمىزنى، كۆز قاراشلىرىمىزنى بەلگىلەپ، ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ ياخشى ئەخلاقلىق بولۇشىمىزغا، ئىماننىڭ مېۋىسى بولغان ئەخلاق بىزنىڭكى ھاياتىمىزدا نامايان بولۇشقا باشلايدۇ. بۇنى باشقىلارغا كۆرسىتىش ئۈچۈن قىلمايمىز، ئەمما كىشىلىك مۇناسىۋەتلەردە بىز ئەلۋەتتە ئەخلاقىمىزغا قاراپ، مەيلى ئۇ كوممۇنىست بولسۇن، مەيلى ئۇ ئاللاغا ئىشەنمىگەن بولسۇن، كاپىر بولسۇن، بىزنىڭ ئەخلاقىمىزغا قاراپ خەق بىزگە باھا بېرىدۇ. بىزمۇ خەقنىڭ ئەخلاقىغا قارىتا قاراپ، ئۇنىڭغا مۇئامىلە قىلىشقا، تاشقى ھەرىكىتىگە قاراپ مۇئامىلە قىلىشقا تەكلىپ قىلىنغان. بۇ زاتەن ئاشۇنداق بولىدۇ ئىنسانلار ئارىسىدىكى نەرسىچۇ. ئۇنىڭ دىلىدا نېمىنى ئويلىغانلىقى، ۋاي، قانداق چۈشەنگەنلىكىنى بىز ئوقۇيالمايمىز، بىلمەيمىز. ئەمما لېكىن، ۋاي، ئاشۇنداق ئويلىغانتى بۇ، دەپ ھېلىقى سۇيىزان قىلىدىغان، يامان نىيەت قىلدى دەپچۇ، يامان نىيەتتە ئويلايدىغان مۇنداق ئىشلارغا سەۋەبچى بولۇپ قالىمىز. شۇڭا بىز قۇرئاننى قانچە ئوقۇساق، قۇرئان بىلەن بولغان مۇناسىۋىتىمىز قانچە يېقىن بولسا، بىز شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ھەقىقىي ئادەم، ھەقىقىي مۇسۇلمان بولىمىز. مەيلى كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ئەگەر سۆزلىگەن سۆزىدە قاتتىق ئالىم، ۋاي دۇنياغا داڭلىق ئالىم، نېمە بولسا مەيلى، ئەمما سىز ئۇنىڭكى سۆزلىرىنىڭكى تەسىر قىلىش كۈچىگىلا ئەمەس، ئۇنىڭكى ئىچىدىكى مەزمۇندا قۇرئاننىڭ ئايەتلىرى بارمۇ، يوقمۇ؟ قۇرئاندىن نەچچىلەك بىر نەرسە يەتكۈزىدۇ سىزگە؟ قۇرئاندىن نەچچىلەك بىر نەرسە سىز ئالالىدىڭىز ئاشۇنىڭ سۆزىدىن؟ سىقىپ ئۇنىچۇ ئەكەلسىڭىز، 1 سائەت سۆزلىگەن نەرسىدە قانچىلىك ئايەت بار؟ شۇنداقمۇ يا؟ ياكى بولمىسا قۇرئاننى سىزگە قانچىلىك چۈشەندۈرۈپ بېرەلىدى؟ بۇ توغرۇلۇق، ياكى بولمىسا ئۇنىڭكى قۇرئان بىلەن بولغان ئارىلىقى قانچىلىككەن مۇساپىسى ئۈچۈن، قۇرئاننى مەركەز قىلامدىكەن ياكى باشقا بىر نەرسىنى مەركەز قىلامدىكەن؟ شۇنىڭغا ئالاقىدار نەرسىلەرگە قارىساق، قۇرئاننى قانچە كۆپ ئوقۇساق، قانچە كۆپ چۈشىنىشكە تىرىشساق، بىزنىڭ ھاياتىمىز ھەقىقەتەن باياتىن دېگەندەك، قۇياش ۋە نۇر يەر شارىدىكى پۈتكۈل ھاياتلىق ئۈچۈن قانداق مۇھىم بولغان بولسا، ئاللا ۋە ئۇنىڭ ۋەھىيسىمۇ ئاشۇنداق مۇھىم. شۇڭا قۇياش سۈرىسى بۈگۈنكى ئىشلىگەن بۇ دەرسىمىز، ئۆگەنگەن بۇ دەرسىمىزدىكى قۇياش توغرۇلۇق بۇ مەلۇماتلارنىڭكى مۇشۇنداق مەنالارغىمۇ ئىگە ئىكەنلىكىنى بىز ياخشى بىلسەك، قۇياشسىز، قۇياشنىڭ نۇرىسىز ھاياتلىقمۇ مەۋجۇت بولمايدۇ. بۇنى ئاللا سۇبھانەھۇ تائالا ئاشۇ قۇياشقا، پۈتكۈل ھايات كائىنات سىستېمىسىگە بۇ قانۇننى ئورناتقان كىم؟ قۇياشنىڭ ئۆزى ئەمەس. ئۇنى ئورناتقان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىكەنلىكىنى بىلىپ، مۇشۇنداق ياشىساق، تېخىمۇ گۈزەل ھايات، تېخىمۇ مەنىلىك، تېخىمۇ سەۋىيەلىك، سۈپەتلىك بىر تۇرمۇش كەچۈرۈشكە تېخىمۇ پايدىسى بار دەپ ئويلايمىز. ئۇنداق بولسا قېرىنداشلار، بۈگۈنكى قۇرئان سۈرىلىرىنىڭ كىمنىكى دېگەن كىتابتا ئۆگىنىدىغان سۈرە شەمس، يەنى 28-نازىل بولۇش تەرتىپى بويىچە 28-سۈرىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشقان بولدى. ماڭا فېيسبۇكتا ھەمراھ بولغان گۈلچېھرە ئاچىمىز، مۇئەللىم، ئۇندىن باشقا ئاۋسترالىيەدىكى مەھمۇد قېرىندىشىم، ئۇندىن باشقا ئەھمەد يىلدىز قېرىندىشىم، ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. سىلەرنىڭمۇ بىر كۈنۈڭلارنىڭكى تېخىمۇ خۇشاللىق ئىچىدە ئاخىرلىشىشى ۋە ياكى باشلىنىشىنى ۋە ياكى داۋام قىلىشىنى ئاللا سۇبھانەھۇ تائالادىن تىلەيمەن. دۇنيانىڭ بارلىق يېرىدىكى قېرىنداشلار، ئاللا ئۈچۈن سىلەرنى ياخشى كۆرىمەن. سىلەرمۇ ئىنشائاللا ئاللا ئۈچۈن ماڭا دۇئا قىلىپ قويساڭلار، دۇئايىڭلارغا ئېھتىياجىمىز بار. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.